كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. Waa'ee هجرة نبي keenya عليه الصلاة والسلام dubbachaa jirra. Bahan hijiraa abbaa bakriitii wajji gaala isaanii lameen fe'atanii, waan qaban fudhatanii deeman jechuudha. Adawwiin gartee mushrikni Makkaa isaan hordofu irratti wal kakaaftee, qabeenya waliif horotaa lafa keeysee, gaala 100 argata badhaasa jechuudhaan isaan barbaachaaf gartee jala oriitee jechuudha. حمى الله سبحانه وتعالى نبيه صلى الله عليه وسلم من مؤامرة قريش. رب سبحانه وتعالى نبي إسا قبتين ديفن لفتين الرانفن نيسن دغن نتيسي يجو عدوي سنجلا تيسي نغاي سباسي يجو. وأخبره بهذه المؤامرة، دبي تنغرتي إساني في مجيجو، نبي كنيا في مجيجو، نبي كنيا في دبي تنهي مجيجو وسمان بهن دراو. فأنزل الله عز وجل على رسوله صلى الله عليه وسلم، رب سبحانه وتعالى نبي سارت نبوسه: وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. رب سبحانه وتعالى نبي كين يفني إبسه: وإذ يمكر، هقو ستي مريتاو، هقو سميدو داف شرهب shira walgeetii sharriidhaa, walgeetii dharaa, walgeetii gartee cubbuudhaa hogguu sirra ta'an isaanowwan kafaran، ليثبتوك si hidhuudhaaf, hidhaa umri si teessisuudhaaf، أو يقتلوك takkaaf si jeesuudhaaf، أو يخرجوك biyyaa baasanii si fageessuudhaaf hogguu isaan sitti mari'atan, Rabbiin quba qabaataadha, irraa si tiisa, abadan gartee rakkoo sirraan ga'uu hin danda'anii. ويمكرون isaanis dhara isaanii ni baasanii، ويمكر الله Rabbiinis dhara isaanii ni fashaleessa, Rabbiinis halaaka isaanitti baasa, mala isaanitti dhawa. Isaan mala sitti dhawan, Rabbiin mala isaanii dhawa. والله خير الماكرين، Rabbiin irra caalaa warra mala dhawuutii jedhu. خرج رسول الله صلى الله عليه وسلم مع أبي بكر، akkuma reefu tuynet nabiin keenya abbaa bakriitii wajjin bahanii رضي الله عنه، وتوجها إلى غار ثور، kara goda thawri jedhamuuti fuula deebi'anii jechuudha. كمنا فيه، يعني اختبأ، ni turan, ni dhokatan nabii fi صلى الله عليه وسلم abbaan bakrii goda san seenanii. Naannoo Makka jira, ni beekama, gaarri sun ni mul'ata, gonni isarra jira, gaara dheeraadha, akka jabaa ol deemuu barbaachisa. Nabii fi صلى الله عليه وسلم abbaan bakrii في الغار ثلاثة أيام، guyyaa 3 goduma san keessa turanii jechuu, dhokatanii hanga barbaachi biyyayyuu bakka gartee ori'ee dadhabee dhabee ofirraa galutti, karaan qullaa ta'utti achuma turanii jechuudha. وكانت أسماء بنت أبي بكر رضي الله عنها وعن أبيها تأتيهم بالطعام كل يوم. أسماء مچيون أبا بكر تمكاني سي أسماء جامتو غير نياتا أچت ساني في الدي غد سان كيست ساني في الدي. بحث الكفار عن رسول الله صلى الله عليه وسلم في كل مكان فلم يجدوه. Ummanni kuffaara nabii keenya ni barbaadanii, ni barbaadanii, isa arkuu hin dandeenye, ni dhabanii jechuudha. وتوجهت مجموعة منهم إلى غار ثور، gareen takka ta ummata mushrikaa irraa taate, mushrika Makkaa irraa taate, kara goda Sawrii, gaara Sawrii san deemtee jechuudha. وقفوا على باب الغار، hanga hulaa godaarra dhaqanii dhaabbatanitti jechuudha. ولو نظر أحدهم إلى داخل الغار لرأى رسول الله صلى الله عليه وسلم وصاحبه أبا بكر رضي الله عنه. Osoo tokkoon isaanii kara hulaa godaa achi ilaalu ta'ee, silaa nabii keenyaa fi abbaa bakrii arganii turanii jechuudha. لكن الله صرف قلوبهم ولم يتكلف أحد منهم أن ينظر داخل الغار. Rabbiin qalbii isaanii achi deebisee isaan dhamaase, dhufaniituma hulaa isaanii irra ijaajjatanii osoo miila ofii jala gallaalanii kan isaan arkan akkasuma dhamaanii kutanii jechuudha. Warri dharaa zalaalamnuma dhamaa, warri sharrii zalaalamnuma dhamaa, hin milkaa'u jechuudha. Warri haqaa immoo ni milkaa'aa jechuudha. Ni tiifamu. Rabbiitu isaan tiisa, tika Rabbii, hifzii Rabbii jalatti tahanii jechuudha. Asitti wanni himame: رواية نسج العنكبوت على فم الغار أخرجها الإمام أحمد في مسنده بإسناد ضعيف. Maal jettanii, sharaarattiin dhufte goda isin irratti dhawatte wanni jirus hadiisa. Imaamu Ahmadiin dhufe jira, musnad isaa keessatti odeesse jira, garuu hadiisni sun sananni isaa laafina qabaa jira. ثم رجع هؤلاء الكفار وحمى الله رسوله صلى الله عليه وسلم وصاحبه منهم. سنبودا أمني كفارا نديبياني، ربي نتيسه نبي إساتي في صاحب إسا أبا بكريتس كفار جلا تيسه. خرج رسول الله صلى الله عليه وسلم وصاحبه أبو بكر الصديق رضي الله عنه من الغار بعد أن مكث فيه 3 أيام. نبي في عليه الصلاة والسلام أبان بكر رضي الله عنه إفا قياس سدي ترم بودا قد سن كيساني بهني يجو، وانطلقا متوجهين إلى المدينة. سنبودا كرا مدينة راتي فول ديبيني يجو، مدينة ديمن يجو. وخرج معهما إسا وجن به سلمين وجه عامر بن فهيرة رضي الله عنه مولى أبي بكر الصديق رضي الله عنه يخدمهما. قربان عامر بن فهيرة جامكن، عامر ابن فهيرة جامكن أتاكما غرتي أبا بكر كتوه، خادم أبا بكر كتوه كته، إسا وجن ديمه إسان خدما جيتشو. وكان دليلهم إلى المدينة كخرا إسان كچيلچو ته، يرو خرا مدينة ديمن كخرا إسان كچيلچو ينيو تره عبد الله بن أريكت، وكان مشركا. عبد الله بن أريكت خرا إسان كچيلچ، عامر بن فهيران إسان خدما، إسان نملم ولتنا مفرطان جيتشو. عبد الله بن أريكت كن وفيفو مشركة تره، هن إسلامو إنه جيتشو، يروسان غرو خرا إسان كچيلچا جيتشو. واين هجرادا أما ستما فوفا. هذا والله أعلم، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.